ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روز، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 11-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. بىر كەلىمە ۋەزىيەت توغرىسىدا سۆزلىسەك، ئۇلاغ بىر دەۋردە ياشاۋاتىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئاللا خالىسا، بىر ئۇلۇغ دەۋردە ياشاۋاتىمىز. بەلكى بۇ ئۇلۇغ دەۋرنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ۋە ترامپ ھۆكۈمىتى ياراتتى دېسەك بولىدۇ. بۈگۈنكى ۋەزىيەت تۈنۈگۈن 21-كۈنى، 19-كۈنى كېڭەش پالاتاسى ماقۇللىدى. شياڭگاڭ كىشىلىك ھوقۇق دېموكراتىيە قانۇن لايىھەسى. تۈنۈگۈن 21-كۈنى، 20-كۈنى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ماقۇللىدى. شياڭگاڭ كىشىلىك ھوقۇق دېموكراتىيە قانۇن لايىھەسىنى. ھازىر بۇنىڭغا جۇڭگو ھۆكۈمىتى تۆت، بەش، ئالتە ئورگاندىن بايانات ئېلان قىلدى قارشى. ئۇنىڭغا ۋاقتىمىز يەتمىدى بىزنىڭ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ مەيدانى بار ئىكەن دەپ سىلەرگە كۆرسىتىشكە. بۈگۈن پەقەت يۇقىرىقى لېكسىيەلىرىمىزگە، ھېلىقى ۋەزىيەت توغرىسىدىكى سۆزلىرىمىزگە مۇۋاپىق ۋە شۇنى دەۋر قىلغان ھالدا سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى مۇھىم شياڭگاڭ كىشىلىك ھوقۇق دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. پىرېزىدېنتنىڭ ئىمزا قويۇشىغا يوللاندى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كاپىتول خىل، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 11-ئاينىڭ 20-كۈنى شياڭگاڭ قانۇن لايىھەسىنى كۆپ ئاۋاز بىلەن ماقۇللىدى. بۇ يەردە قانۇن لايىھەنىڭ ئىسمىنى قىسقارتىۋەتتۇق. شياڭگاڭ قانۇن لايىھەسىنى كۆپ ئاۋاز بىلەن ماقۇللىدى. بۇ قانۇن لايىھە بەلگىلەنگەن مۇددەت ئىچىدە شياڭگاڭنىڭ ئۆزىنى ئۆزى باشقۇرۇشىنى تەكشۈرۈپ تۇرىدۇ. ئامېرىكا قانۇنلىرىدا شياڭگاڭغا بېرىلگەن مۇئامىلىلەرنى داۋاملاشتۇرۇش مەسىلىسىمۇ شۇنىڭدىن كېيىن بەلگىلىنىدۇ. بۇ قانۇن لايىھە ئەمدى پىرېزىدېنت ترامپنىڭ ئىمزا قويۇشىغا يوللاندى. دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى 20-كۈنى كەچتە 417 نەپەر ئاۋازنىڭ قوللىشى، بىر ئاۋازنىڭ قارشى تۇرۇشى بىلەن شياڭگاڭدا كىشىلىك ھوقۇق دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. كېڭەش پالاتاسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى سەيشەنبە بىردەك ئاۋاز بىلەن ماقۇللىغان ئىدى. قانۇن لايىھەنى ئاۋام پالاتاسى 417 نەپەر ئاۋاز بىلەن ماقۇللىدى، بىر ئاۋاز قارشى تۇردى. ئوخشاشلا ئاۋام پالاتاسى شياڭگاڭغا بەزى ھەربىي قوراللارنى سېتىپ بېرىشنى چەكلەش قانۇنىنىمۇ 417 نەپەر ئاۋازنىڭ قوللىشى ۋە نۆل ئاۋازنىڭ قارشى تۇرۇشى بىلەن بىردەك ماقۇللىدى. ئىككى قانۇن. نوپۇزلۇق ئەرباب، ئاۋام پالاتاسى ئەزاسى كرىس سمىت مۇنداق دېدى: شياڭگاڭ خەلقى غەزەپلەنگەن، غەزەپلىنىشكە ھەقلىق. پاكىتلار ئاشكارىلىدىكى، نامايىشچىلارغا ھەددىدىن زىيادە قورال ئىشلىتىش ياكى زوراۋانلىق ئىشلىتىش، ۋەھشىيلەشكەن سىياسەت ئىشلىتىش، زوراۋانلىق قىلىشقا يول قويۇش ۋەقەلىرى يۈز بەردى شياڭگاڭدا. شياڭگاڭ ساقچىلىرى زوراۋانلىقنى كەلتۈرۈپ چىقارغان بىر سەۋەب بولۇپ قالدى. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم مۇنداق كۆرسەتتى: 1997-يىلى ئەنگلىيە شياڭگاڭنى جۇڭگوغا تاپشۇرۇپ بەرگەندە، ئامېرىكا شياڭگاڭ خەلقى ئۆزىگە بېرىلگەن يۈكسەك ئاپتونومىيەنى ئىشقا ئاشۇرىدۇ دەپ ئۈمىد قىلغان. بۈگۈن جۇڭگو شۈبھىسىز بەرگەن ۋەدىسىدىن يېنىۋالدى. دۆلەت مەجلىسى مەمۇرىيلار جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى جىم ماكگوۋېرن قانۇن لايىھەنى ئاۋاز قويغان نۇتۇق سۆزلەپ مۇنداق دېدى: بۈگۈن بىز ئىككى تۈرلۈك قانۇنغا ئاۋاز بەردۇق. بۇ ئارقىلىق جۇڭگوغا بىر سىگنال، بىر ئۇچۇر تارقاتتۇق. بىر سىگنال بەردۇق، بىر ئۇچۇر تارقاتتۇق. بىز ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە بىردەك ئىتتىپاقلىشىپ، شياڭگاڭ نامايىشچىلىرى بىلەن بىر سەپتە تۇرىمىز. ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى، تېكساس شتاتى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى مايكل ماككاۋول نۇتۇق سۆزلەپ مۇنداق دېدى: بۇ قانۇن لايىھە جۇڭگوغا بىر ئۇچۇر تارقاتتى. جۇڭگونىڭ ۋەھشىي ۋە رەھمىسىزلىك بىلەن ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتلىرى ھەرگىز جاۋابسىز قالمايدۇ. ئىككى پارچە قانۇن لايىھە ئەمدى پىرېزىدېنت ترامپنىڭ ئىمزا قويۇشىغا يوللىنىدۇ. بىرى پىرېزىدېنتنىڭ ئىمزا قويۇشى، ئىنكار قىلىشىنى كۈتۈپ تۇرىدۇ ياكى ئىمزا قويۇشىنى ياكى ئىنكار قىلىشىنى كۈتۈپ تۇرىدۇ. ئەگەر پىرېزىدېنت 10 كۈن ئىچىدە ياكى ئىنكار قىلمىسا، ياكى بۇ قانۇن لايىھەگە ئىمزا قويمىسا، بۇ قانۇن لايىھە ئوخشاشلا كۈچكە ئىگە بولۇۋېرىدۇ. دېمەك، ئاقسارايغا كىرىپ كەتتى، پىرېزىدېنت ترامپقا يوللاندى قانۇن لايىھە. ئاشۇ ئاقسارايغا ماڭغاندىكەنلا ھېساب. پىرېزىدېنت ئىمزا قويامدۇ، قويمامدۇ، بۇ قانۇن لايىھە ئوخشاشلا كۈچكە ئىگە بولىدۇ. كېڭەش پالاتاسىغا ئەزا ئىككى پارتىيەنىڭ سېناتورلىرى ھەپتىنىڭ 3-كۈنى بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئاۋام پالاتاسىدىكى ئىشداشلىرىمىزنىڭ، ئىككى پارتىيە ئەزالىرىنىڭ بۇ قانۇن لايىھەنىڭ كېڭەش پالاتا نۇسخىسىنى بىۋاسىتە ماقۇللىغانلىقىنى تەبرىكلەيمىز. ھەمدە سېناتورلار پىرېزىدېنت ترامپنىڭ تېزلىك بىلەن بۇ قانۇن لايىھەگە ئىمزا قويۇشىنى مۇراجىئەت قىلدى. كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى سېناتور جىم رىچ مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھەسىنىڭ ماقۇللىنىشى جۇڭگو كومپارتىيەسىنىڭ شياڭگاڭدا ئۆزىنى ئۆزى باشقۇرۇشىغا زىيانكەشلىك قىلغان، نېگىزلىك ئەركىنلىكنى باستۇرغان مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىشنىڭ تۇنجى قەدىمىدۇر. بۇ قانۇن لايىھەنىڭ ماقۇللىنىشى ئامېرىكىدا ئىككى پارتىيەنىڭ كۆرسەتكەن تىرىشچانلىقىنىڭ نەتىجىسى. بىز كۆپچىلىك بىرلىكتە، بىر ئاۋاز بىلەن شياڭگاڭ خەلقىگە شۇنداق دەيمىزكى، ئامېرىكا سىلەر بىلەن بىر تەرەپتە، بىر سەپتە. قانۇن لايىھە ئاۋام پالاتاسىدا ماقۇللانغاندىن كېيىن، سېناتور ماركو روبىئو مۇنداق دېدى: ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىمنىڭ تېزلىك بىلەن ھەرىكەت قوللىنىپ، بۇ قانۇن لايىھەنى بىۋاسىتە پىرېزىدېنت ترامپنىڭ ئۈستىلى ئۈستىگە يەتكۈزگەنلىكىنى تەبرىكلەيمەن. مۇشۇنداق. جۇڭگو ھۆكۈمىتى ئىش مۇشۇنداق بولىدۇ.